السلام علیکم دوستو، میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ اساں سنگت تہاکوں ویڈیو ݙکھیسوں دیہات دے ماحول دی، دیہات دے مال وغیرہ دی، اساں کیویں گھاہ پٹینے ہیں، کیویں پینے ہیں، او چیز تہاکوں انجوائے کرویسوں۔ ساݙے نال نال رہسو، ویڈیو دا اینڈ تک ݙیکھسو۔ تہاکوں انشاءاللہ علاقہ ݙکھاوݨ والے ہیں، دیہات دا سارا نظام، گرمی اساں تاں ول گزاری پئے نا، جیویں سارا نظام ہے دیہات دا، اساں تاں عادی تھئے کھڑے ہیں۔ اتھاں شہر دا بندہ ݙو ݙینہہ نہیں رہ سڳدا، یعنی کہ اتھاں ٻہوں مشکل کم ہوندے شہر لڳدے، کیونکہ اساں کوں تاں ول عرصہ تھئی ڳیا، چھوٹے بچپن توں اساں اتھاں ہی رہندے پئے ہیں، بہتری تھی ڳئے ہیں۔ ساݙے کیتے سردیاں اتھاں آسان ہن، گرمیاں آسان ہن۔ جیڑھا ہے نا شہر دے لوک اتھاں گرمیاں نہیں رہ سڳدے، سردیاں چ حالانکہ رہ سڳدے ہن۔ باقی تہاکوں ماحول ݙکھوینے۔ او ساݙے علاقے دی مسجد ہے، جیڑھی ہے چک دی وݙی مسجد ہے، جامع مسجد۔ او ساݙی مسجد ایہو ہے۔ اڳاں ونڄ تہاکوں پچھلا ہک تاں ساݙا کیمرہ موبائل دا آن کائنی تھیندا، تہاکوں نہ ݙکھاؤں ہا صورتحال۔ اے سی ساݙا سارا نظام ہے، ساݙا سارا ماحول ہے۔ اے سی ہݨ ڳئیں کوں گھاہ پت سے، ایں گھاہ کھائیاں کھڑین۔ او انہاں دے سامݨے وچھے کھڑن تے، انہاں کوں ݙوئے تے گھاہ سٹ ݙتے سے، ان کھاسن کھڑیاں۔ انہاں کوں شام کوں پاݨی پلا ݙیسوں، سارا کم ویسی مک۔ باقی تساں سݨاؤ، تہاݙا کیا نظام کتاب ہوندے، کیا حساب کتاب ہوندے، تساں اپݨا لازمی ݙسیسو۔ انشاءاللہ اچھا اچھا مزید ویڈیو آئیاں پئن۔ سپورٹ یار کیتی کرو، چینل کوں مارو سبسکرائب تے ویڈیو کرو لائک۔ انشاءاللہ مزید تہاݙے کیتے اچھا اچھا ویڈیو آسن سارے زندگی۔ ہݨ تاں اساں اے سمپل تاں کائنا رکھیسوں نا۔ انشاءاللہ اساں ہݨ ٻہوں جلد تہاݙی ویڈیو کیتے، اساں اپݨی ویڈیو کیتے نا ٹائم we ودھیندے پئے سے۔ 2 منٹ ساݙی ویڈیو دا ہوندے ولاگ دا، اساں انشاءاللہ ہݨ 4 منٹ تے کیتی ویندی ہے۔ حالی تھوڑا ہک نویں نویں آئے نا، اساں ٹائم تھوڑا ہک رکھے 2 منٹ دا، تاکہ ویور بور نہ تھیوے۔ انشاءاللہ اڳاں مزید اچھا اچھا ویڈیو بݨیسوں، فنی شوٹ وی کریسوں، تہاکوں انشاءاللہ ہݨ ایندے تے فنی ݙکھیندے رہسوں مزاحیہ، تاکہ ساݙی آڈینس زیادہ کمنٹ کریندی ہے، ساݙے کیتے مزاحیہ ہو۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ، تب تک کے لیے۔